بسم الله الرحمن الرحيم، الحمد لله والصلاة والسلام على رسول الله. إن شاء الله عندنا محاضرة مهمة جدا، دايما كنت بقولها في الورك شوبس، أعتقد إنها خلاصة الخبرة بتاعتنا في بالون مايتر أناتومي، هاو تو جيت ذا بيست ريزلت أند أفويد كومبليكيشنز. طبعا ده الأمل، الواحد ياخد ذا بيست ريزلت وما يجيلوش كومبليكيشنز، لكن sometimes you get intermediate or poor results and sometimes you get complications. Of course, if you get more experienced, you do more complex cases. There are certain points in the selection of the patient. It's not the site only of calcium, but the amount of microcalcification. Not only the amount, most of the scores care for the amount. No, the site, whether it is commissural, unicommissural, or bicommissural, or leaflet. Again, the importance of subvalvular disease. The technique doesn't matter. You can do it in the right way. For every case, we have to do transesophageal echo for detecting left atrial appendage thrombi. Measure the left. The interseptal thickness should be less or equal to 4 mm, otherwise it would be difficult transseptal technique. Again, the mitral annular diameter should be measured by transesophageal and detection of other valvular lesions as well. This is transesophageal echo showing obliteration of the left atrial appendage by thrombus. This precludes usually. We have a look for this long axillary big view of the echo. We find that heavily calcified valve. However, in the short axis, there's minimal calcification in the commissures, mostly in the leaflets. That's why this patient, we did balloon for him and see his valve area 1.7 centimeters square. On the other hand, there's an uneven mitral valve calcification. You see the anterolateral commissure is calcified, while the medial commissure posterior medial is not calcified. The final result was tearing in the anterior mitral commissure, the adjacent non-calcified commissure, resulting in severe mitral regurgitation. On the other hand, there's subvalvular disease in this young chap, 18 years old, with tight mitral stenosis, only no calcification in the leaflets. They're very thin, but they are inserted directly into the papillary muscle, which looks like a white sheet of fibers. This is extensive subvalvular disease. We had our score published in Echocardiography 2009, and we claimed that, comparing it with the Wilkins score, that it's much more better, both in sensitivity, specificity, as well as positive and negative predictive values. Balloon sizing, the double balloon, usually the algebraic sum of the two diameters of the two balloons divided by the annulus should, the ratio is 1 to 1.1, but it should not exceed 1.2. You know, a technique needs the height to be measured, divided by 10, and then multiplied by 10. Sorry, you add it to 10. And you, for example, height is 160 centimeter divided by 10, and then you add 10 to it. So it will be 26 millimeter mercury. If the high score is present or might regurg, you should do less. Have a look here. A transeptal technique. You go down from the sphere of the cava with the balloon sheath and dilator together, both are inside, and then you go down until around 1.5 vertebrae from the diaphragm in the posterior view. Look at the pigtail put in the aortic root as a guide in order not to puncture the aorta. In the lateral view, you find that the pigtail is here, the costal pharynx angle is there, almost 1/3 to 2/3 the diameter. لو بصينا في الصورة دي يا جماعة هنلاقي إن في على الشكل اليمين اللاترال فيو، قلنا إن اللاترال فيو ده هو مهم جدا
لان النيدل بتاع الترانسبتال هنا وهي جوه المول الشيس والدايليتور بتبقى اجينست السبتم، والبريشر بتاعك بيدي لك في السكرين بيدي لك بريشر دامبت لانك انت اجينست وول. Pointing of the system, Mullen system, posteriorly and not anteriorly بيبعدك عن الأورطة. ولو كنت فعلا في around لو رسمت خط من البيك تيل نهايتها إلى كوستوفرينيك أنجل نهاية، هتلاقي إن البانكشر سايت ده لو تلت المسافة دي تلت وتلتين ده optimal سايت جدا، أو لو كانت في النص في لما يكون left atrium كبير بيبقى البانكشر سايت بينزل تحت. اهم حاجه لما تعمل كده كون انت في البوستور انتيرير فيو اجينست الفيرتبرال كولوم كده الشكل ده او اجينست السباينس بروسس، لان دي هي العلامه انك انت فعلا اجينست الاتريال سيبتوم. البانكشر سايت بيتا فورم ده شكل كروك هنا هو على شكل الرايت انتيرير اوبليك اوف ذا هارت، ادي الرايت اتريوم وادي الاتريال سيبتوم، ده مكان المكان الفورم الاوفال. وهتبص هتلاقي عندك لو انت عايز تعمل ترانسبتال ميترال ستينوزس او بي اف او كلوجر بتاخد شويه انتيرير عشان توصل للميترال فالف. لو عايز ليفت اتريال اوكلوجن بتنزل تحت شويه وبوستيرير عشان تخش على طول في الادفانتج. ميتريك ليب بتبقى ورا شويه بوستيرير شويه بس مش بوستيرير قوي يعني. يبقى اذا في ميتريك بالون غالبا بنحتاج المكان بتاع الترانسبتال بي اف او كلوجر انتيرير اند سوبيريور بارت اوف ذا اتريال سيبتوم او بيتا. بصوا كده كمان ده منظر برضو كروكي لطيف جدا، ده الاس في سي وادي الفورم الاوفال عامله كده، وده الـ IVC وانت بتطلع فوق وبتنزل. لو انت فوق anterior شايف بتقدر تاخد the anterior part of the mitral valve. لو انت بتخش posterior and inferior بتخش برضو عند الـ mitral valve ولكن in another position. دي طبعا بتفرق حتى بعد كده في الـ valve leak closure، تبقى انت عارف لو انت عندك closure هنا مثلا فوق غير ما كنت تحت. ده شكل الـ components of the transseptal puncture. ادي المولن شيس اهوت بيبقى حوالي 9 فرنش وساعات بيبقى 8 فرنش، وده الداليتور هو الاسود ده بيخش جوه الشيس، ودي النيدل الثلاثه بيخشوا جوه بعض، لكن لازم بتقيس انت النيدل عشان تبقى على التيب بالظبط بتاع مول الشيس. طبعا الشيس بيبقى هنا والدايليتور بيطلع منه والنيدل بتبقى جواه، بقيسها بره وانس اي ادفانس ذا نيدل ببقى قايس المسافه بتبقى راوند وان فينجر ساعات اكتر. لو ادفانس النيدل بتخرج الريسبتم وبتطلع من هنا. بصوا المنظر، ادي المولنز شيس وادي الدايليتور وادي النيدل اللي هي طالعه بره، ده الانديكيتور. ولما انا بادفانس لحد هنا كده مول الشيز بيبقى اسود بيبقى طالع من الابيض ده، النيدل بتبقى على التيب بالظبط. اول ما تادفانس النيدل من هنا كده هي بتخرم البروكمرونيدل بتخرم الاتريسبت. خد بالك ان اللاترال فيو بص اللاترال فيو مهم جدا، انا هنا في اللاترال فيو ده هو شكله كويس قوي، لكن في البوستور انتيرور انت هنا داخل فيري لاترال اند فيري بوستيرير فيري بوستيرير انتو ذا رايت او ذا سيبتوم. انت كده مش هتقدر توصل للميترال فالف، انت هتوصل على البوستيرور ليفت اتريال وول. Sometimes نعمل ستيننج، بعض الناس بيحب يعملوا كده بس انا احيانا بعملها لما اكون مش نوت شور اوف ذا بوزيشن. ده ستيننج بالصبغه في الاتريال سيبتوم في البوستيرور انتيرير فيو عشان يديك فكره برضو انت فين بالنسبه للاتريال سيبتوم. بيعمل ستيننج وتبقى تخش بالنيدل جوه الستيننج وبتاخد طبعا بريشر من ليفت اتريال تقدر تعرف انت فين. Once you go in with the needle وتاخد left atrial pressure بتبقى غالبا الهب بتاعت النيدل الانديكيتور ده كان المفروض لحد الساعه 5 او 6، بعد لما تدخل بتجيب بريشر بتروتيت انتي كلوك وايز بحيث ان الهب ده بيبقى على الساعه 3. ليه؟ عشان تو افويد تو انجر ذا left atrial roof. Sometimes atrial septum بيبقى تخين جدا بضطر ان انا احط النيدل
وادخلها وهي مش قادره تو اكوموديت حاجه اطلاقا، ولا الشيس عايز يدخل ولا حاجه. وان تريك انك تخش البي تي سي واير 0 14 بي تي سي اي واير زي كده، وعليه بالونه 4 و 3.5 ملم اند دايليت ذا بانكتشر سايت. بعد كده يو كان ستارت او تراي انك تخش بالدايليتور فقط لا غير، بشويش سلولي، و اكستشينج بعد كده الواير بتاعك وتخش بالسيستم. هنا طبعا اكسس ليفت اكسس خلاص وجفت بريشر، بس هي بس بوستير. هنا لازم تبدا عند البلموناري فينز، لازم تعمل انتي كلوك وايز روتيشن علشان المونيز بيش يبص. بصوا الصوره دهيت انت هنا فين، بصوا للاسف البانكشر دهيت كانت في، بصوا طبعا منظر صعب جدا، الحمد لله ما حصلتش معايا، كانت احد الزملاء بس ربنا ستر. هو دخل البون شيس والظهر ما عملش لاترال فيو، ففاكر بقى ان اكروس الفيرتيبرال كورن خلاص بقى دخل، وان الليفت الاترا، وبعدين ضميره كاله شويه فقال لك طب ما تيجي نحقنا كده نشوف احنا فين. حقن بص بصوا يعني هو كده دخل في الاورطه، بصوا دخل في الاورطه فوق الاورطه جفال، ومع ذلك ربنا ستر وما حصلوش اي حاجه. بص الحقنا في الاورطه والليف حتى بيملى لان كده نزل على الاورطه جفال على طول، عملت له اورتيكال ريجريشن. بص الحقيقه منظر فريد جدا عمري ما شفته، حبيت اسجله لكم. يعني هنعمل سمري بقى في الترانسبت التكنيك. انت هنا بتطلع فوق سبيفري كافا، بتنزل عند الفيرتيبرال كولون، بتحاول تخش تاخد بريشر، بتلف الهب انتي كلوكوايز لحد الساعة 3، بتادفانس الشيس، وبعد كده بتشيل النيدل والمولز وتسيب الشيس اهوت جوه، بتقيس ليفت اترا بريشر وتاخد بعد كده ايه البريشرز بتاعتك عاديه، وتدي هيبارين طبعا بعد كده، وممكن تاخد سيمولتينيوس بريشر جريدينت بتوين ذا ليفت اترا اند ذا فنتريكل. اللي هو التكنيك طبعا يمكن عايز مننا شويه وقت اكتر من كده عشان توصف البالونه نفسها، اللي هي طبعا بالونه عبقريه جدا. السايز بتاعها كومنلي زي ما قلنا بتقسم، يعني ده الجدول بتاعه، لكن هي طريقتها بالتقريب كده، بتاخد الهايت مثلا 160 على 10 زي 10، فاللي طوله 160 لحد 170 بياخد 28 بالونه غالبا، ويعني غالبا ده السايز اللي معظم الناس بيبقوا موجودين فيه الحقيقه، اكسبت الناس الطوال قوي 30 ملم. كوملي بتبتدي 4 ملم بلو ذا ماكسيمم بالون سايز، وبتطلع سنه بسنه جايدد باي. بصوا هنا صوره لطيفه جدا، بص الكالسيوم بير متر فالف، بصوا ده بداليه السبتم، بندخل الترانسبتر، دخل واير سبيشال واير بتاع الانوي، وبعد كده بندخل الدايليتور. دي الأسطرة هي بتتنفخ، هي بصوا الديستال بارت تتنفخ، and then you grasp it across the mitral valve، تعمل anchoring بص كده، تشد بص mitral valve calcification وبعدين ينفخ until the waste disappears، and then you measure after this pressure وتشوف انت فين بالنسبة. الكلام ده طبعا ايه برضه repeated، تعرف انت فين بالظبط. some problems بقى normal balloon inflation بقى دي بلاش منها بقى، يعني ساعات بص البروكسيمال تنفخ والديستال لا، دي كده دي بيسموها ايه بالون امباس، يعني البروكسيمال تنفخ والديستال ما تنفخش، دي بلاش منها، انت كده ممكن تبقى اترابت في الكوردي، واخد بالك؟ مفيش داعي انك انت ايه تنفخ وهي بهذا المنظر. هنشوف بقى اثنين وايرز، حطينا اثنين وايرز جوه الليفت فيرس زي ما قلنا. بصوا ادي ويست، لا ويست فين؟ ده سليبت، ده اتزعلقت الويست هنا، بصوا بالعكس طلعت لبره، متاكد ان هي بصوا هنا اهي جوه الويست. انا عايز اشوفها تاني دي يا جماعه، اهي بالونتين اكروس ذا مايتريال فالف والويست موجود وديسابير، بصوا ايوه كده في مكانهم. طبعا دي بروبلم بقى تانية حصلت، طبعا البالونه بتهيت الايبكس اوف ذا ليبريتك بتطلع تخش، طبعا دي دينجرس، بانكشر الايبكس بتعمل
دي طبعا اللي هي السنجل واير تكنيك، واضح جدا ان الحمد لله حصل مالتي تراك تكنيك وسكسسفول، وحصل دايلاتيشن، بص الويست اهوت وديسابيرد، وده سنجل واير. طبعا كل حاجه ليها ميزه وليها عيب. بعد كده بنعمل بريشر ريكوردنج جوه سيمالتينيس بداخل قسطره بعد ما وسع على واحد من الوايرز او نفس الواير او القسطره بتاعت القياس في اللفت اترم واللفت فانتيكل عندك البيكتيل، وبتقيس سيمالتينيس. ساعات بنلاقي بعض البروبلمز هنا، المالتي تراك ساعات بتخش ديستالي والواير بيبقى سوفت اند، وبالتالي ما بتعرفش تطلعها منه. ابسط حاجه بتدخل قسطره عاديه جدا، يا اما مالتي بيربس يا اما راي جاتكنز، بتدخلها على الواير لحد التيب وبتسلت الواير بسهوله جدا بيطلع منك. بتقيس الجريدينت، خد بالك السكيل بتاعك 0 20 40 هنا، ده سيمالتينيس ال في بريشر اهو مع اللفت اتريال بريشر. قلنا قبل كده ان الاي ويف بتبقى بعد ال يعني بي ويف بالظبط او عند التيب بدايه الكيور اس كومبلكس، وان الفي ويف هي بعد الاي تي ويف، وده السيمالتينيس جريدينت بعد البروسيجر. اول حاجه ادجست الزيرو بتاعك، اوعى تنسى الزيرو. طيب افرض بقى انا عملت زيرو اس بريشر ما لقيتش ان اللفت اتريال بريشر نزل زي ما هو، خد بالك نمره واحد ممكن يكون القياس بتاعك غلط، فممكن معاك ايكو وتقيس الفالف اريا وتشوف الجرش. نمره اتنين ممكن عندك مايتر ريجرستيشن، فبص بالايكو فورا قبل ما تاخد اي اجراء تاني، واساس يور بيشنت لو كان ستيبل او كده، او محتاج دايلتكس او ريفير للسيرجري بعد كده لو كان ديسنك. لو جاله مايتر جيرش جامد لازم على طول ما تضيعش وقتك، شوف البريشر هتلاقي برومننت في ويف، لكن هي ممكن في سيفير مايتر جيرش ومع ذلك برضه مفيش برومننت في ويف. طب اللفت اتريال بريشر ستيل هاي، عملت ايكو ما لقيتش مايتر جيرش ولقيت الجريدينت زي ما هو، لا دي كده انكمبليت دايلتيشن، هتحاول تاخد انذر، يعني تاخد انذر تكنيك اكبر منه بلون اكبر، يا اما تاخد نفس التكنيك وبلونه اكبر منها بالدايمتر. طبعا تسمع العين كويس قوي، افرض هو وسعته باللون ومفيش ويست، لا لا ما تقولش بقى لا لازم تشوف ويست ويروح. اذا ما كانش في ويست يبقى انت يا اما اندر سايزنج جدا، بلونتين اندر سايزنج الفالف، يا اما مش في الفالف اساسا، ودي شفناها كتير. ساعات تنفخ ديستر جوه الميترال فالف ابريتس جوه الليف فنتكل او بره خالص عند السبتم، طبعا انت كده ما بتنفعوش باي حاجه. فتكر بليز من التيبس دي بريشر، خد بالك بقى قول بسم الله الرحمن الرحيم كده دايما. لو قريت العين مره واحده برادي كارديك وهايبوتنشن، حاجه من الاثنين، يا اما فازو فيجال اتاك ودي بنشوفها، يا اما انت بالذات لو انت عملت اوكلوجن للمايتر فالف فتره طويله وتنفخ كتير وسايبه ومش واخد بالك منه، او لو كان في بين جامد حصل له بين، ايوه ممكن يجيله فازو فيجال اتاك، او فيري فريكوينت بريماتشور بيتس او في تي ريكارنت ممكن طبعا يحصل له الريفلكس ده هو ويجي له فاز فيجل اتاك وهاي بوتنشال. لكن اوعى تنسى ان التمبونات ده هو بيبتدي كده برضه، طب اعمل ايه بقى؟ لا هذه الحاله لازم تعمل ايه؟ الكارديك بوردر تبص عليها في فلوروسكوبي وجنبك ايكو احسن على طول بيت سايد عشان تشوف اي اكيوميليشن اوف بريكاردال فلويد. وخد بالك البريكاردال فلويد هنا بيأكيوميليت بسرعه جدا وبيبقى يا دوبك مودريت والعيان ممكن يرست منك لو ما خدتش بالك. ريرلي بقى شفناها مره كده او اثنين يحصل استيريفيشن في الانفيريور ليدز، دي رايت كوروناري اير امبوليزم، دي على طول ايه بتحاول تخش الرايت كوروناري بجايدين كاتر وتخش بيه بتقل في سلاين جامد قوي، ممكن تخش بواير كمان عشان تديسلوج الاتريال للاسف الاير امبوليزم. مثلا دي واحده عملنا لها بالون كان سكسسفول جدا وبنعمل بول باك، بس الاندستوريك بريشر بتاعها في اللف كان 22 مليون تمري، ده زاد قوي. طب واللف بتبقى 20، الله طلع ان الاتريال ب 20 يا جماعه، ده كده ايكوالايزد بريشرز، ده تمبونات. وفعلا هي كانت تمبونات، واحده ثانيه كانت كبيره في السن شويه 1.4 متر سكوير، سكور بتاعها مش بطال الحقيقه، لكن مجرد ما كانت تعبانه وجالها وبتاع قلت خلاص نعمل لها بالون بالمونري بريشر بتاعها عالي. وبعد ما وسعنا بنجاح هوب بلاد بريشر ايه نزل فجاه بقت سويتي وغير رابيد اف، الله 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 يا جماعه اعمل ايكو 1.6 متر سكوير. طب في تمبونات؟ مفيش تمبونات. فهمت، جالها اكيوستيشن وبالتالي ابتدينا ان احنا ريفير هير نكست داي او نكست 48 اورز الحقيقه، وي ريفيرد للسيرجري ان ات واز
سكسسفول وربنا ستر وما حصلش حاجه، بس المهم انتوا ديتكتد وتعملها عمليه ايرلي، بالذات السن الكبير عندهم الكومبلاينس بعد الليفل واطي جدا، they will not be able to tolerate على فكره الاكيوت مايتر. Only experienced operators should be allowed to do mitral balloon valvotomy. You should properly select your patients, monitor hemodynamics, anticipate complications, but avoid overconfidence. Be only dependent on Allah subhanahu wa ta'ala. تعتمد على ربنا وتسمي الله وتصلي على النبي صلى الله عليه وسلم، وما تقولش انا فاتك وانا شاطر وانا مش عارف ايه، هي دي اللحظه اللي انت هتقع فيها عشان تكون عبره لنفسك ولغيرك. لازم تعتمد على ربنا وتوكل على الله. فتوكل على الله انك على الحق المبين. اقول قولي هذا واستغفر الله لي ولكم، وصلى الله على سيدنا محمد، وشكرا والسلام عليكم ورحمه الله وبركاته.